السلام على الحسين. وعلى علي بن الحسين. وعلى أصحاب الحسين. وعلى أنصار الحسين. وعلى أخوات الحسين. وعلى أزواج الحسين. وعلى بنات الحسين. وعلى أطفال الحسين. إلا لله وإنا إليه إنا لله وإنا إليه راجعون. إنا لله وإنا إليه رضاً بقضائه وتسليم الأمر غيور ماتم دارو يو ولا كلا رہ گئے زارا دمچنا فوج مک گئی اصحاب پری گئے انصار پری گئے پتر پری گئے برا پری گئے لاشا چاچا تھک بھی ہے سبحانی لاشا چاہے نکڑے حبیب لاش چاہیے مسلم نلاش چاہیے آن نلاش چاہیے محمد نلاش چاہیے غازی نلاش کمر توڑ چاہیے عجركم على الله عجركم على الله غازي نلاش کمر توڑ چھوڑیے اکبر دلاش چاہیے سب بنائی مک گئی ہے اکبر دلاش دیں جایا ہے جن بچہ کونیا نبر چڑڑ سکتا آدم لنا لنا میری بنائی مک گئی ہے اجركم على الله اجركم على الله جڑا ویندا ہی رنگ چ پیا لدن اکبر چایا کیوے اے شریف غیورا پیو پتراں دے جنازے نہیں چیندے حسین کربلا دا غریبا پتراں دے جنازے کلے چیندا رہ گئے جنازہ چڑھاوڑا لا کوئی نہ بھراواں دے لاش چے دھرے گئے اس وقت تک 71 لاش چے کھڑے لاش گنجے شہدا چ کھپے ہوئے اد جو حسین کھڑے ایڈو لاشا دو دے دے ایڈو زینب دے خیمے دو دے دے لاشا دو دے دے حسرت نالا دکھڑے میں پہلا پیو آن جڑا پوتر دا جنازہ نہیں پڑھ سکتا میں پہلا پھرا جڑا پھرا دفن نہیں کر سکتا
اكبر عباس ما توالي الله سمير كفن تشوري ادركم الله بغير كفن لا شبيه هوي نصرت نال ده دخلے نا کہیں کو وصول دے سکتا ہے نا کہیں کو کفن دے سکتا ہے نا کہیں دا جنازہ پڑھ سکتا ہے نا کہیں دی لاش دفن کر سکتا ہے ولا حسرت نال بھین دے خیمے دھلے دا کھڑے سوچے نا کھڑے سم گئے مائی سمجھے طریقی میں نبھری ہے سارے شام دے بدماش نے چوبنی پردادار ادرکم اللہ پتران دے کفن دی فکرے پھین دی چادر دی فکرے پتہ میں لہوڑائی نہ بغیر تا میری پھین دی چادر میرے نال اٹھنی ہے ادرکم اللہ یو ویلا فوج مک گئی اصحاب انصار مری گئے پتر پھرا مری گئے شریف آگیورا حالت کیڑی ہے میں مصیب شروع پیا کرنا میں نو دیکھیں پیشانی پھٹی ہوئی ہے آبرو کٹے ہوئے نہوٹ کٹے ہوئے ناہی رت نال بھری ہوئی وہی کیک رکھو جکائی کے رکھو لگے سر کو پیر تے رکھوئی ہے خور وہدہ پیر ادرکم اللہ ادرکم اللہ کربلا جتنے مارن آئے ہوئے سارے برد پین مارن لڑھے مری وڑا لکلا چھڑا وڑا یارا کوئی نہ ہار کوئی آنا مارے ایمہ بھرا چھوڑ گئے پوتر پھر گئے ایمہ سجاد بھی مارے ادرکم اللہ ادرکم اللہ ہر کوئی مرہنا پیئے چھڑا وڑا لکھوئی نہیں تیرے چھوئے آقا فرمیدن کوتل اجتی بسیوف وسنان والاحجار والاخشاب والرمان فرمیدن کربلا دے جنگل مرجد مظلوم کو کوفیاں تے شامیاں مارے تیران آل تلواران آل نیزیان آل پچھران آل اوہ مولا دا جملے لکا میں نہیں سکدا فرمیدن بال یارم کل کج نہا اوہ سوٹیاں میں تیادانا یا کرو ادرکم اللہ جائے ظالم کل کچھ نہا او غریب تا زخمت گرم ریت بک بھر کے سپینا زخمت چور چور ہو کے بہنہ دخے میں دروازے تا کھڑے آدھے میری اتسیاں بہنہ میرا چھکلی سلام بی بی آدھے اندارا باہر کیوں کھڑ گئے سیادہ دے زخم اتنے لگے ہوئے کوئی پردہ دار مروچی میری اندھیاں مروچے میں کو زخمی دیکھ پردہ اشن کر سے بینہیں دروازے تے آگئے دھیئیں دروازے تے آگئے آدھن تین ٹوڑ مجھنے واپس مرنے کوئی نہیں ایک دفعہ نرات نے زخمت مرہم کرے دیا پھر آندر آئے بھین چادر بچھائیے پھر آگم آئے جنہیں حاجی کعبے تا تواف کرے گئے تواف کرنے شروع کی تیسے پہلا چکر روچا چکر تریجا چکر جائے میرے ستوا چکر ولی شبیر پھیڑ دے مودر اٹھائے اممہ دی جائے کیا پھائی کرے دیئے
آدھے شبیر شکوا چکر مار کے شرط پیرا تہیں غور نال کھڑ دیا کوئی اگئی جانی جتا زخم نہ ہو پھر بوسر ہوئی او میرا لال تیر سر جسم جو دکھا ملگے تیکو مرین جرین نشان آئی میرا لال رسول میرا بابا یلی آدھے اممان دی جائی جدہ میں نشے میری ماں بچھول ایک شامی میرے سامنے آئے آدھے بچھول نہ پک رہی تا میں دو دیکھ میں سر چاہ کر اٹھائی کمینے پتھر مارا ہے میری پیشانی پھٹ گئی ہے میں زخم پھجے دا وہ حسدہ رہ گئے آدھے بچھول نہ پک رہی ہے آج رہ سیل رکم اللہ آج بطول نہ پترے آج رسالت میں نو کرا میں ہزار دفعہ رکھا میں دسے داریاں میری ماں بچھولے ظالم پچھر مرے درے نہ ہس دے رہے آج رج ماں بچھولے آج رسالت اجرکم اللہ اجرکم اللہ شبیر تیاری کیتی ہے اختی زینب ایتینی بے صوب عتیق میں کو پرانی پوشاک چاہ دے می بی آدیا پرانی کیوں مگ دے آنکھیں دا جنت دا نوہ لباس مگا ہوا مصیبت دا پہاڑی چمنا نہیں جگر ٹکے دے آدھا زینب بھی نہ میں لباس او پہنے نہ جیندے پوتر جیندے ہوئے جیندے پھرا جیندے ہوئے زینب میں نہ اکبر تر گئے میں نہ عباس تر گئے میں پھرا ہوئے علم کپڑے کی وے اجرکم اللہ اجرکم اللہ نال میں پوشاک پاؤنی ہے میں جان دائے جتنے لوگ آئے ہوئے ایک رائے دل ہو گئے میں زین تنہائے نہ میری لاست لٹ پانی ہے کہیں میرا ماما نہ ہونے کہیں کمیر نہ ہونی ہے کہیں انگوٹھی دے بہن میرے انگل کٹی ہے او زینب تینی پھیر دے کر آئے تینتے کوئی کپڑے تو اجرکم اللہ اجرکم اللہ بی بی گئی ہے پرانی پوشاک چاہیے جائے میلے پوشاک چاہیے فیضا سامنے والی آگے جی علی دی پھر آنے بھی بچنا اما تے کوکی میں پترے روک یا دے بس دی رت ہائی تیری اما دہرا یو لباس سیدھی بیٹھی رہی نال رو دی بیٹھی آئی میں پوچھا مخدومہ رو دی کیوں ہے آقا حضر کربلا دے جنگل شفیر یو لباس منگے سمجھے زینب اجڑ دی پھئی ہے جب شفیر یو لباس منگے سمجھے سکینہ یتیم ہو دی پھئی ہے تیرا پھرا علی بچدا پھرا اللہ دے دا بھبا پوشاک پا کھڑے تیاری کر کھڑے روانہ ہون لگے دو شہید ایسے نی جنہ دی زندگی دے وچ پتھراں دا ماتم ہویا ایک شہید حسین دا سونا پتر علی اکبر جدہ اکبر خیمے چوہیں دا پیرا بیبیاں پچھرے دا ماتم کی دے لیکن اکبر تو بعد پتہ حسین باقی ہے وہ ایک اللہ حسین جدہ ونر لگے پتہ نے
سارا ریا کوئی نہیں اس ویلے 120 یاد حسین دا گھیرا پائے پچھر چا کے پچھرا دا ماتم کیتے لے آج نواب محمد علی غرباچا روکیا دیئے میں گناہ نے بابے اما دی وصیت یاد آئیے شبیر گردن جھکا میں گردن چھمنیا شبیر گردن جھکائیے آج انہیں دے حصے دبو سئی اے بابے دے حصے دبو سئی اے امری بطول دے حصے دبو سئی شبیر آج لینا اب وقت تو انسار تو چادر نہا شبیر آج اجرکم اللہ ان شبیر وصیت پوری کر کے ٹرائے وطلو بیواری حق لئیے ہی اپنا زہرا ایک دفعہ واللہ سیدہ دے امہ دی جائی نکو والوال نساد میں ماما میں گئیوں را کو مصیبت پہاڑے میں ماما میں گئیوں را کن لاکھ سون پہ غیرت نچ نچ کے کھڑے آج نہوڑ بھیڑی دے ہوڑے نہ گھیر ہوڑ بھیڑی دے ہوڑے نہ گھیر ہوڑ بہیرا سیدہ دے بہنا دیا بولیا نسور سکتا بے گوالوال کرو حضین ازل جنات سوار ہویا ہے اوکھا سوار ہویا ہے کئی باری کوشش کی تیرس سواری کرن دی جھانوے دا تریری دیار دی دی پیاسی لاشاں چاچا تھکا ہویا زخم ڈھیر لگ گئی این خون ڈھیر ہو گیا جہ میں نے بار بار چڑھے تو چڑھ نہیں سکیا وقت بسدہ ویلا یاد آئیس وقت مقدر نموچ کی تیس اکبر حسن عباس اگے حکنو سنے لہم دہدہ جواب لیند آوے آؤ دیکھو میں کسوار کرانا کوئی نہیں سیادہ دے میں کلا رہ گیا میں کسوار کرانا بھیڑ واگے چاہت پائے نادیے چڑھا بھیڑ چڑھا وڑھائی سوار ہو بیٹھائے آگیا میدان سیادہ دے جڑے جان دے ہو ٹھیک ہے جڑے نہ ہو جان دے میں نو پہچانو والا ابن محمد المصطفیٰ میں نبی دا پترہ ابن علی المرتضیٰ میں علی دا پترہ نو ابن فاطمہ زہرا میں زہرا دا پترہ شریف ہو جائے میلے حسین تعرف کرائے ساری فوج غریب تو ٹوٹ پئی ہے چاہیں کلو تیر آؤں تیر مارے جنہیں کلو لیدہ آؤں لیدہ بھارے جنہیں کلو پچھر آؤں پچھر مارے چاہیں والے حملہ ہوئے شبیر تلوار کٹی ہے ایدہ کوئی شبیر حملہ کی تے پھلے رہتا گا بھج دے بھجے ہے شبیر پچھو حق نہ بھلے نہ ہوڑ بھج دے کی دے ہو ہوڑ میرے نالا کے لڑو میں دا اکبر مارے لے او میں دا عباس مارے لے ہوڑ کھارے کے لے ہوڑ بھج دے کیوں آتف غیبی دی آواز ہے یہ حسین اللہ دنال پودا پورا کر وعدہ تیرا وعدہ کی تاوی پورا کر حسین تلوار میں یوم اجبائی انہیں پاک لگ گیا جو حسین ہر نہیں لڑتا ان ساری فوج گئی بل پاس پھر پھئیے ساری فوج دے حملے ہوں دے پین اور میں نے دیکھے میں شہادت جملہ شروع پیا کرے نا ایک ظالم پشت چنجیز ہمارا ہے
اجا غریب سمجھا نا اللہ لعنت کرے حرمل ملعون تے اس کتے قیش و تیر مارے جو سینے چاوا لگے اے دا کوئی ظالم تیرا شبیر چھکن دی کوشش کیتی باہر نہیں آیا شبیر گھوڑے دی گردن تے جھکائے پشتل پاس تیر جہاز پا کے چھکیر دیے کلا تیر نہیں خون نہ پھلنا لائن اجركم على الله اجركم على الله رحمت چور چور ہے تیر آپ چھکائے کلا تیر نہیں خون دا پرنا لینا اجان شمل دا ودا ہن ماتم دا جملہ ہی میرے دیکھیں ہن لفظ میرے نہیں لفظ تیرے باہر امام دین ایک ظالم کوڑا ظلم دا وار کیتا ہے امام فرمین میں دا سلام اونجا دا مظلوم تے جڑا پھج دے گھوڑے تو مچے دے بھر زمین تے جھڑائے وقت دوسرا سلام کوئی قیامت کھیلے فرمین دل میں دا سلام اونجا دا مظلوم تے جڑا پھج دے گھوڑے تو نچے نزی زمین تہا نہ زمین تہا شبیر تیرا تے سوارا او جن تے تیر جھکدا شبیر نال جھکویندا بھیڑ دروازے تے آدھی کے چھلچھے او میں کو نظر کیوں نہیں رہ لا میرا غریب بچنا اجرکم اللہ لہے بیٹھے غریب لے بیٹھے غریب میں تو کو تھکاونا کوئی نہیں میں جلدی چکرے نا واری واری تے قاتل آندے رہے واپس ہٹتے رہے کھولی آیا انس آیا کھولی آ گئے جڑا میں گیا انج پتہ لگدا نبی بیٹھا ہویا انس آ گئے جڑا میں گیا بتول دے ویڑ پیا دے قاتل آندے رہے نہ ہٹدے رہے اللہ لعنت کرے شمر لئین تے اے کتا دے تواڈا کم نہیں میرا کم اے اے کمینہ شراب پی کے آیا اے ہن میں دیکھے مسائب دا پہاڑ اے اس اپنے آون دی اطلاع اس رنگ وچ دتی اے جو شبیر مچھے دے بھر چھڑ اے سیادہ دے حیا کر نانے دی چمڑ دی جائے سیادہ دے بے ادبی پیا کرے نئے چامڑی بوسے دی آدھے حیاء کارے تھا بابا جب دیانا چھگنا اجرکم اللہ غریب اٹھ بیٹھے شمر آگیاں آدھے آگیاں گربان دے بٹن کھول اس گربان دے بٹن کھولیں فرمید نے صدق جدی رسول اللہ نانے سچ فرمایا تیڈا قاتل خنزیر دی شکل ہو سی اوہ شریف آگئیورا ہون شہادت دا جھولا پیا پڑدا تیڈا شبیر نانے دی حدیث ہوئی کتے کو غصہ ہے آدھے چھتے دے نانے میں کو خنزیر نال تشبیح دیتی ہے میں ظلم نال مرے سا ہون میں کو معافی دے میں باہر میں امام دے لفلین اس کتے شبیر دے والا ہے جہاں چھپایا ہے شبیر رو زمین تے ٹھکایا ہے اس حرامی پہلی ذرا بماری ہے دوجھی ذرا بماری ہے ضربہ چل دیا پیا ہے بھین ستر قدم تے دے دی کھڑی ہے قرآن جا کے آتی نامار میری ماں چکیا بی بی بلے ادرکم اللہ ادرکم اللہ نامار میری ماں چکیا بی بی بلے دی رہی شریعت آدھی ہے جانوار دے سامنے جانواری زبان نہ کرو بہنہ دے سامنے پھراؤ مریندہ رہے دینہ دے سامنے مریندہ رہے حضر نمہ اس پہلی ضرب ماری ہے
حسین اللہ کو یاد کیتا ہے دوجی ضرب ماری ہے نانے محمد کو یاد کیتا ہے تریجی ضرب ماری ہے باب علی کو یاد کیتا ہے جائی ملے چوتھی ضرب ماری ہے بے وس نکل گیا ہے بکیا دے پاس منہ کر کے اما زہرا اما نے ایک تیرے بابے دی امت کلا پیا مرینا سربا مرینا ہے غریب پسدا ہے بھائیڑا دہ دیا رین دھیا دہ دیا رین جائی ملے کمی نہ دے میں ستمی ضرب ماری ہے غریب دے لب متحرک ہوئے میں سمجھا جے میں کو بات دعا پیا کرے نہیں وہ ماتم دا پہاڑ ہے یاد جن میں کن لایا ہے منہ خیمے والے پاس کی تھی بیا ہولے ہولے پیا دا واہ حجابا ہائے زینب تیرا پردا ہائے زینب تیری چادر شبیر نو اپنے قتل نال بھیڑ برگا ڈھیر پیارا اجرکم اللہ اجرکم اللہ ضربہ چل دیا ہیں ہن میں مکیندا پیاں میں رو دیکھے میں مکیندا پیاں کو سید بیٹھے معافی دیوے میں اشارہ کر رہے اٹھویں ضرب چلی نویں ضرب چلی چاہے میرے آخری ضرب چلیے بے غیرت شبیر تو والا جہاز پایا ہے میں اشارہ کر رہے میں رو دیکھے تے دفعہ سر اٹھ گیا ہے وقت چلا ہی آیا ہے سکینہ جھولی پھیلائی ودی ہے میری ڈاڑی کنگھیاں ہولے دے اجرکم اللہ اجرکم اللہ سبا ہو گئی شبیر قتل ہو گئی میں نو کرا تائے دفعہ سر اچھائی گیا ہے اللہ لانت کرس و تطلعی سجے دا دھی جھولی پھیلائی ودی ہے آج اللہ میں جنا چاہا او میرے بابے دا سر میں کونے او ایک وار ٹوٹ پویا ڈاڑی روندی رہوے بسم اللہ اجرکم اللہ شہادت ہوا جڑی میں پڑھ چھوڑیے جملہ تا ہوا جڑا میں مکا چھوڑے ہن تیرے ماتم واسطے آخری گل کرے نا سجے چھڑے لبیاں شبیر دا سر جدا ہو گیا ہے سہرا دا پتر قتل ہو گیا ہے اڈو کچھ دیر بعد خیمے لوٹ پے گئی ہے اللہ لعنت کرے شنر تے نہیں لبدی چادر جہاں چھپائس ایندے ہے کاٹ تے حسین دا سر ہا پے ہاتھ زینب دی چادر ہری اٹھائے جتا عباس دی لاش پئی ائی اس کتے غازی دی لاش کو چھوڑ کر ماری ہے آدے جا آگے پھرا بسر رہی اے پھیر دی چادر رہی اے پھرا بسر رہی اے پھیر دی چادر آئے حسین آئے حسین اے پھرا بسر رہی